السلام عليكم الشباب. إذا نكملوا على لا كوريكسيون ديال سي ان سي فيليير ام بي 2011 فيزيك 1. دونك كنا بدينا بلا بارتي ديال ديبول الكتروستاتيك، سالينا لا بارتي ديبول الكتروستاتيك. دابا غادي ندوزو لا بارتي ديال ديبول مانيتيك. وكما قلت دونك هاد الكونكور هذا ديال الكلاس، ممكن حتى الدراري اللي كيوجدوا لي كونكور باك بلوس 2 باك بلوس 2 يستعنوا بهاد لي سيونس هادو باش يزيدو يفورسو البريباراسيون ديالهم. دونك فوالا، هادي سيتي لا بارتي دي بول الكتروستاتيك. اوكي، دونك هنا كنا درنا لا كوريكسيون. مازال هاد لو دوكيمون هذا غنخلي لكم في باج في لو سيت ويب beingscience.org، غنخلي لكم باج ممكن تلقاو فيها هاد الدوكيمون فيها هاد السيبور ديال الكوريكسيون وحتى لي كونكور الاخر اللي غنصحو باغ لا سويت ان شاء الله. فوالا، لو ديبول مانيتيك اشنو قالنا في لينونسي؟ دائما في لينونسي الله يرضي عليكم حاولوا انكم كتقراو وتبقاو تسطروا. دونك اون فا كونسيديري اون كونسيدير اون سبير سور تيغ دو رايون بي، لو رايون ديال ار هو بي، لاكس او زد الى كونتوني دون لو بلون اكس او بلون هوريزونتال. لو روبير اللي عندنا هو هذا، الى باركوري بار ان كورون دانتونسيتي كونستانت اي زيرو كورون كونستانت. On rappelle que l'élément de spire de L, c'est-à-dire l'élément de L, auquel on a de l'espace à P, c'est-à-dire P au centre d'élément, égale à mesure où I0 DL sur 4P fois la distance du centre d'élément à M. Donc, quand je vais voir la partie de l'oula, je vais voir la partie de l'oula. Donc, c'est le potentiel vecteur. وما فيها باس دابا باش كتكون كتقرا كدير البريباراسيون تستحضر لي فورمول كامله ديال البوتونسيال فيكتور. فاش كنت تريفيزي باش تخلي عندك سوبور البريباراسيون تحت الاكسبرسيون ديال الدي ا، نورمالمون لو دي ا لو بوتونسيال فيكتور دي ا او نام بوان ام ايغال ا ميزورو سور لو 4 بي l'élément de courant DC, un élément de courant DC et le centre autour du divisé par la distance PM. Mais chez PM au carré, Brit la raconte intégré. L'élément de courant DC circuit filiforme linéique rahoua IDL, filiforme linéique. Maintenant, binsba surfacique, à droite, elle a le courant IDL, surfacique roua GS, la densité de courant surfacique GS, ok, il est défini au point centre de l'élément, ok, multiplié fois DS, norme. Égale à G volumique, la densité de courant volumique, GV, définie au point P, fois DV. Le point P au centre de l'élément, DL, ou la DS, ou la DV. Donc, voilà, donc, donc, on a toujours le potentiel vecteur qui est parallèle à l'élément de courant, qui est l'élément de courant qui est parallèle. Ça va? Donc, ceci concernant. Les propriétés de la symétrie, les propriétés de la symétrie, les canafos toujours billy. Le B égale rotationnel de A. Qui m'a dit d'arroler des roues calcul vectoriel d'arrangement. Le B au point M égale rotationnel de A au point M. De même, donc, les propriétés de la symétrie, toujours le B, et les perpendiculaires au plan de symétrie pour les distributions de courant, chez les charges, distribution de courant. Autrement dit que le B est appartient au plan d'antisymétrie. D'antisymétrie. Donc, je vais vous dire que le cours de S1, S2, S3, etc. Nous avons créé une électrostatique, nous avons fait un chiada, une électrostatique, nous avons fait un chiada. Ok, ok, une des séances. Puisque le B est écrit sous forme de rotationnel, nous avons fait le A, toujours, et A est perpendiculaire à B. A perpendiculaire à B. Ça veut dire que A, mais je suis perpendiculaire à la plan symétrique qui est intermédiaire le plan symétrie au R, à Moudi, à le plan d'antisymétrie. 4D. Alors, je vais dire que l'élément de courant, je vais raisonner par la marade, qui est quelqu'un qui est un peu plus l'élément de courant parallèle à la DC. Donc, je vais dire que je vais rappeler ce que je vais dire. Je vais dire que le dipôle magnétique. Le dipôle magnétique est une question de cours.
Voilà, on a un point M de l'espace. Voilà la figure les N-com. Donc, le point, donc le système de coordonnées le plus adapté ou le plus adéquat à l'étude HADA, c'est le système de coordonnées sphériques. D'ailleurs, quand on utilise les coordonnées sphériques, on utilise le dipôle électrostatique ou le dipôle magnétique. Voilà, on a la représentation plane. OK, là, je vais voir le fond. Voilà, là, je vais voir le fond. Elle est reconnue. Ça va. Il suffit clairement que le potentiel vecteur est de la forme A au point M, il dépend de R et θ, et il est porté par le vecteur Eφ. Donc, il agit donc EM, donc les coordonnées de l'Alina, c'est le vecteur A, le vecteur radial ER, le vecteur Eθ, il suit la variation de θ, la projection de l'M sur le plan, c'est l'angle Φ, il décrit la rotation autour de l'axe OZ, c'est le vecteur Eφ. Ou la Uφ, le vecteur unitaire. هذه petit m هي البروجيكسيون ديال غراند ام في سيستم دو كوردون سي تري بيان من بعد اكسبريمي ليليمون د ال اوكي اوكي اون بورا يوتيليزي او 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 ار دون لا باز اوكي نجيو بعدا لا جوستيفيكاسيون نعطيك لا فيغور دونك كيف العاده راه ديبول مانيتيك لو ديبول مانيتيك راه معروف راه واحد سبير باركوري بار ان سارتان كورون دونك نعلو مومون ديبولار كما دوينا على لو مومون ديبولار حتى هنا غادي ندويو على لو مومون مانيتيك دونك عندنا سبير باغ اكزومبل هاي لي سبير سيركولار لي باركوري بار ان سارتان كورون دونتونسيتي اي كونستان لو رايون ديالها هو لو ار صافا وهذا هو لاكس زد صافا دونك هذا هو لا ديفينيسيون ديالو ديال ديبول اي اون فو ايتيدي لي بروبريتي magnétique, mais maintenant, had le courant électrique, il va créer un champ magnétique et un potentiel en un point M. Le had of DL1, ou en dorsal, had le point M, Mali, ok, les coordonnées de la R, θ, phi, dans le cas général, R, θ, et phi, ou l'invariance par rotation, on va éliminer phi, ou qu'on a l'angle qui est de l'ana, l'ana, z, l'ana, had l'angle θ, c'est bon. Ou هنا غادي ندوي على لو مومون مانيتيك ça veut dire quoi مومون مانيتيك ديال هاد السبير وحده اللي عندي لو مومون مانيتيك غنسميه ام باردون ام ايغالا كو ايغالا اي فوا لا سيرفاس اس نقدروا نديروها اس فيكتور او لا اي فوا لا نورم ديال اس بورتي بار لو فيكتور نورمال لو فيكتور نورمال اللي عندي هنا هي او زد في هاد الحاله le vecteur normal est indiqué là, il y a E2Z. Donc, il y a I fois S, et il est porté par EZ. C'est le moment magnétique, la norme, il y a I fois S. La surface est indiquée, en fait, le cas, il y a spire, PR au carré, le rayon R au carré. C'est bon. On a obtenu l'approximation dipolaire, Marouf, donc l'approximation dipolaire, et que, donc, à la distance OM, il y a R, la distance OM, qui est égal à R, qui est égal à le rayon R ou là, le diamètre de R, qui est égal à le rayon R. C'est très bien. Donc, ici, on a une. Donc, je vais vous montrer la figure. OK. Je vais vous la question de l'Oul. Je pense que c'est le raqam de l'Oul. OK. Donc, il y a 2. OK, pardon. 1, 2, 1. 1, 2, 1. L'étude de l'invariance ou symétrie pour le potentiel vecteur. 1, 2, 1. Je vais montrer que le potentiel en un point M, il ne dépend que de R et θ, elle est portée par Eφ. Ça veut dire qu'elle est portée par Eφ, elle est de la composante Eφ. ER ou Eθ, Aθ ou AR égale à 0. C'est très bien. Donc, maintenant, le système de coordonnées, les choix du système de coordonnées d'Aïman de la physique, R et θ et Φ, munit la base, les voies ER, E de θ et E φ. C'est très bien. Les propriétés, les douines à l'imprévila, on a le B, ok, on a A, le potentiel vecteur A en un point M, et les perpendiculaires, elle a le plan d'antisymétrie. D'antisymétrie, elle a dit les propriétés, les N. C'est très bien. Donc, il agit un chauffe-eau. Spire d'il n'a. Ok, là je vais la spire d'il n'a.
دونك غادي نلاحظوا بلي هذا لو بلون هذا اوكي تو بلون كونتونون لاكس او زد اوكي اش بلون واش سيميتري ولا انتي سيميتري دونك فوالا هذا لو بلون هذا واش هو سي تان بلون سيميتري ولا سي تان بلون دونتي سيميتري غادي نشوف دونك بالنسبه لهذا لو بلون دونك الا كان لو كورون كي سيركولي في هذا لو سونس اي بالنسبه لهنا غيكون هكذا دونك نورمالمون الا كان بلون سيميتري بحال ما هكذا الا كان سيميتري كان لو سونس ديال اي اي بحال ما هكذا غيكون اي بحال ما هكذا سيميتري في نفس المنحه ولكن الا كان هذا جاي هكذا وهذا لو سونس ديال لو كورون جاي في لو سونس الاخر بمعنى كاين لونتي سيميتري دونك هذا لو بلون دونك تو بلون كونتونو لاكس او زد تو بلون كونتونو لاكس او زد سي ان بلون دونتي سيميتري دونك تو بلون contenant l'axe OZ de la spire est un plan d'antisymétrie. C'est très bien. Bien sûr, de la distribution de courant. Mais si tu as les charges ou les charges, il marche que je fais une distribution. De la distribution. De courant. C'est bon. Bien sûr, c'est un plan défini pour phi égale à une constante. Donc, had plan d'antisymétrie. Est-ce que nous pouvons le plan là que je vais bien. Il est juste là. Ok. Je vais là. On la figure qu'on va bien. حيت انا دجو باغ لا سويت دائما كما كتلاحظوا في لا فيزيك لي ريبريزونطاسيون لي فيغور مهمين كيساعدوكم في الفهم فوالا دونك عندنا هذا لاكس زد وهذا هو لاكس دي زيكس هذا هو لاكس دي زيكغاك لو بوان ام بعيده بزاف كبيره بزاف على لوغايون لوغايون في ليكزيرسيس سماه B. Donc, il y a le point M. R et θ, φ. La projection de le plan. Il y a un petit M. Ça va? Ou l'angle, il y a un petit M. Il y a l'angle φ. Ça va? Ok. Donc, la base, il y a un CD. La base, il y a un ER. E de θ, E φ. On va le faire avec E φ. Et il crée de la rotation autour de l'axe OZ. Donc, est-ce que nous avons comme un le circuit, il est parcouru par le courant d'intensité I ou la E0, c'est I0, d'intensité constante, E0. Donc, il y a un élément de longueur, DL, par exemple, un élément de longueur DL, quand il y a de l'angle ici, il y a de l'angle ici, il y a في من لهنا لهنا هذه هي لونغ في صافا غادي ناخذ ان اليمون دو لونغور ان اليمون دو لونغور دال اي لي سونتري اوتور دو بوان بي اي لي سونتري اوتور دو بوان بي وهاد لونغ هادي اللي عندي هنايا هاد لونغ سموه هاد لونغ هادي من هاد لونغ الفا صافا ركز معايا مزيان دونك كيما كنا كنخدمو اون كوردوني كما كنا كنخدموا اون كوردوني سيلندريك هاد لو فيكتور هادي سميناها اورو ولا سميناها نسميوها باغ اكزومبل U هاد لو فيكتور هادي كيسوي هاد لو غايون ديال السبير دونك هادي U صافا نقدروا نسميها U P ولا اللي حبيتو U صافا راه عطاه لنا في لا فيغور دونك راه ساعدنا عطاه لنا في لا فيغور دونك هذا الشيء هذا راه كيتعاود بالنسبه للديبول مانيتيك او لا او او لا باردون دونك هنايا او لا نقدروا نسميوها لو او بي دونك ها او في عندي هنايا هاد لو بوان بي اللي عندي هنايا باردون لو بوان بي هاد لو فيكتور هادي هي او بي هو السونتر ديال ليليمون او بي
C'est très bien. Donc, il agit de comme la représentation de la tchoune indinaya. Et là, donc, quand tu as le UP ou EFI, ramdi amdi. Il a pégé le point Hadi. Il a pégé le point Hadi. UP fait le point M, tu connais Hadi. Ramdi amdi. C'est très bien. Donc, il agit de comme la représentation plane. Le plan. Wesh nous a dit l'ahd. OK, voilà, dit qu'on a dit. يكون عندي السيركل عامل بحال هكذا سبير ركزوا مزيان هنايا فوالا السبير ديالنا لاكس دي زي غريك لاكس دي زي اكس سي بون وها لو كورون اللي عندنا او زد غيكون جاي عندكم الفوق سي بون وقلنا إذا كانت عندي باغ اكزومبل هذه هي لانجل في اخترت ان اليمون دو لونغور دال اللي سونتر اوتور دو بوان بي صافا وهاد لونغل هادي سميتها الفا صافا وهذا هو اليمون دو لونغور دال فيكتور دائما يل سوي لو كورون ركز معايا مزيان حيت هذا هو لو سونس ديال لو كورون إزيون. لي فيكتور دو باز اللي كنت غنحط فوالا قدكم U أو لا أوكي أشنو عندي هنايا U دونك هاد لو فيكتور هادي اللي سميتها هنايا U باردون ماشي هادي باردون باردون هنايا دونك هاد لو فيكتور بحال بحال غنكومبليتي لا باز أون كوردوني سيلندريك غتكون هادي هي U صافا و U بي مع لو بوان بي دونك هنايا غتكون عندي هذه هي لو فيكتور U بحال لو فيكتور او اون كوردوني سيلندريك باردون وغتكون هذه هي U بي صافا اذا كانت هذه U بي لو فيكتور U الفا كيما عطيني في لينونسي U الفا يسوي لونغ الفا كيما U في U الفا تكون هذه هي U الفا هاد لاباز هاد U الفا اوكي وهذه لو بوان بي وغيكونوا متعامدين نجيو للفيكتور اوفي اوفي كيفاش غادي تجينا لو فيكتور اوفي غادي نجينا هكذا اذا كانت هذه او اللي عمودي عليها اوفي بحال غنجيبها هكذا هذه هي اوفي اون كوردوني سفيريك عموديه في نفس الوقت عموديه على او وهذا لو فيكتور او الفا عموديه على او بي دونك بحال الا جيت نحط لكم هاد لاباز لاحظ معايا ها لو فيكتور او Et les perpendiculaires à la EFI ou la UFI bhal bhal. C'est bon. Entre U et UP, entre U ou UP, il y a l'angle alpha. Ou entre EFI et U alpha, ou U alpha, il y a l'angle alpha. Ou Z, ou les amoudiers. Donc, c'est la figure. كيتسمى في لا ميكانيك فيغور بلان كالكول اللي غنحتاجو ضروري غنحتاجو هاد الفيغور هذا دونك ما درتش هادشي هذا الا وانا نحتاجو دونك عاد نجي دابا ونقول نقول باللي فوالا لو بلان دونتيسيميتر اللي عندنا تو بلان كونتونو لاكس او زيت سيتادير سي لو بلان دونتيسيميتر لو بلان دونتيسيميتر اللي عندنا اي باس بار ام اي لي فورمي بار او كما كتلاحظوا اي لي فورمي بار او اوكي اي او زيت ها او زد هاي هذا هو لو بلون دونك U اي او زد دونك هذا اي لي بيربونديكولار على ا لو بوتونسييل فيكتور ا او بوان ام اشنا هي لو فيكتور اللي عمودي على هاد لو بلون اللي قدامكم هاد لو بلون فوالا هاد لو بلون اللي قدامكم اشنا هي لو فيكتور اللي بيربونديكولار عليه هي لو فيكتور او في C'est-à-dire, bimena, bli a, elle est portée par le vecteur ufi, ou la ufi bhal. C'est bon. Bimena, ma ndouche la composante. Donc, bimena, radin koulou bli le potentiel vecteur a en un point m, hadna la direction dialo a, elle dépend de r, et theta, ifi les variables, elle est portée par ufi. Had la composante, elle dit, c'est très bien. مي باقي لينا لانفاريونس فاش ندويو على لي فاريابل اشنو عندي بور لانفاريونس راه باين اون كوردوني سفيريك انفاريونس
par rotation d'angle phi autour de l'axe OZ. كما كتلاحظ هاد السبير هادي ممكن ندورها على لاكس OZ وما وقع ليا والو بالنسبه لا ديستريبيسيون دو كورون. دونك هاد لا ديستريبيسيون دو كورون est invariante par toute rotation d'angle phi autour de l'axe OZ. C'est très bien. Donc le champ B et A, la B et la A, ne dépend pas de phi, mais seulement de R et θ. Finalement, bien A, on a un point M, les variables R qui sont à R θ, on va négliger phi, et les porter par de phi. Quel est le phi qui est un indice qui est le EX, EY ou la AX, AY, le vecteur. Donc, à de la composante. Bien. C'est bon? Donc, je reviens à la question. Je vais vous donner un peu. En même temps, je vais vous donner un peu. Je vais vous la question Lemora. La question Lemora. On a d'abord le profil lié au potentiel, ou le champ, le potentiel vecteur, pardon. On va exprimer l'élément DL, ou DOP. DOP, on va utiliser U, V. U, V, on va utiliser U, V. On va utiliser U alpha. وسمينا هذه هي U P بحال same chose. اوكي ركزوا مزيان مع لا فيغور. اوكي عاد من بعد نعطيو ليكسبرسيون ديال البوتنسيال فيكتور ولينيتي ديالو ابارتيغ من لابروكسيماسيون ديبولار كما درنا في الديبول الكتروستاتيك. هاد لي كيسيون راه كيتعاودو. دونك هادشي راه لي كرون كلاسيك ضروري تخدمو هاد لي كرون كلاسيك. فوالا دونك نجيو لا فيغور دو كالكول. La figure de calcul est à la bien entendue. Voilà, voilà la figure. Dernier étage. Figure de calcul qui est sur la mécanique. Elle qui est sur le calcul. Donc 1, 2, 2. Voilà l'élément DOP. DL est centré autour du point P. Les voies DOP. C'est bon. واحد الحاجه اللي بغيتكم تركزوا عليها الله يرضي عليكم. فاش قلت الفا غوبريت بها لو بوين بي سونتر ديال ليليمون سافو دير بي راك لو بوين بي سونتر ديال ليليمون راه كتنتمي للسبير. ممكن ناخذ ليليمون بي هنايا ممكن ناخذها هنايا ممكن ناخذها هنايا اكسيتيرا. بمعنى الفا ال ديكري واحد الدوره كامله من زيرو حتى لدو بي راه بحال في الدومين فارياسيون ديالها الفا راه من زيرو حتى لدو بي. دونك ركزوا مع هذه مزيان هذه الملاحظه هذه سيرتو فاش بغيت انتيغري من بعد كتحتاج الدومين فارياسيون غير تشوف. دونك من هنايا غندير لي بروجيكسيون باش اللي غنحتاج. دونك من هنايا او بي البروجيكسيون هنايا غتجينا هي كوس الفا او بلس سينوس الفا. اوكي اوفي يلا اشنو عندنا اخر يو الفا ايغال بروجيكسيون ديال الفا على يو فهاد لو سونس نيجاتيف. كانت هادي او غتكون هادي موان يو غتجي موان سينوس الفا يو بلس كوس الفا اوفي. سي تخي بيان. دونك دابا خصنا او بي باش نديرو ديت او بي خصنا لو فيكتور او بي وندخلو على الديفيرونسيال او بي ايغال اكوا OP d'après l'exercice, ركز معايا مزيان d'après l'exercice شوف من لو سونتر O حتى ل P من O حتى ل P من O حتى ل P هو لو غايون B لو غايون B ولا R et les portés par UP B porté par UP. يلا سي تخي بيان. دابا ندخلو على الديفيرونسيال D OP B راه كونستانت D UP راه هي لا ديفيرونسيال ديال UP اللي هي كوسينوس الفا U plus sinus alpha E phi. La différentielle d'Yelna. Ça va? Donc, à la différenciation d'Athéna. Qui est égal à B. Ok, la différentielle d'Yel cosinus. Il y a moins sinus alpha d alpha. Donc, il y a moins sinus alpha d alpha suivant U. On a d alpha. La différentielle d'Yel sinus, il y a cosinus alpha d alpha suivant E phi. ما ننساش كنعمل بدي الفا. دونك هاد موان سينوس الفا او
بلس كوس الفا او في راه هي هذه هي او الفا هي او الفا هذه في هذه الحاله دونك ديت او بي ايغال ا بي فوا دي الفا سويفون لو فيكتور يونيتير او الفا سي تري بيان هذا هو ديت او بي دونك لا كيسيون 1 2 3 اللي كنطلب منا كما قرينا على دابا اكسبريمي لو بوتونسييل فيكتور 1 2 3 لو بوتونسييل فيكتور Voilà notre potentiel vecteur. Là, le potentiel vecteur okay, élémentaire créé par l'élément DL centré autour du point P égale mu 0 fois l'élément de courant, les voies IDL et les centres autour du point P divisé par 4pi, le centre de l'élément, le point final où on calculera le champ potentiel, potentiel vecteur. Là, par raison de symétrie et l'invariance, on a dit qu'est-ce que c'est que le A phi. A phi, il dépend de R et θ, il est porté par E phi. Ça va? Hada par raison, donc hada le cours, donc hada dans le cas général, on a hada résultat de le cours, ou hada kharjnaha par raison de symétrie ou l'invariance. Donc, mais le hnaya, il a barré la composante de A phi. غدير سكالار او في او في كلا الطرفين حيت او في سكالار او في هي واحد غتبقى لك دير ا في او في سكالار او في هي واحد اشنو يبقى لنا هنايا ميزيرو اي دال دال هو دي او بي دي او بي سور 4 بي فوا لا ديستونس بي ام دي او بي نعوضو بالاكسبرسيون ديالو اللي هو بي دي الفا سويفون او الفا هذا هو ليليمون اوكي اسكالير او في سي تري بيان دونك اشنو غنجيو نعملو هنايا اشنو عندنا او الفا سكالير او في ركز معايا مزيان او الفا سكالير او في هو هذا هو المنظم ديال او الفا فوق المنظم ديال او في هي واحد كوسينوس الزاويه بيناتهم هي هي كوس الفا انت شوف او الفا ها او الفا مع او في اذا البرودوي سكالير كوس كوس في سي تري بيان دونك لا كومبوزون د افي باردون هذه لا كومبوزون ماشي فيكتور هنايا دونك دي دو افي ايغال ا مي زيرو فوا لو كورون اي اي راه سماه اي زيرو باردون راه سماه اي زيرو بحال بحال سور لو 4 بي صافا عندنا هنا بي غتبقى لنا هنا كوس الفا دي الفا Okay, divisé par Pm. Donc, maintenant, la composante A phi égale à mu 0 et 0 fois B sur le 4pi, les constantes, l'intégrale qu'on intègre à la spire, qu'elle a dipôle, ou qu'on dit fermé, ça veut dire qu'elle a fermé, cercle, la machine, machine ouverte. 0 le 2pi, alpha, 0 le 2pi, l'IL, D alpha, fois le cosinus alpha divisé par la distance PM. La distance PM est relative à alpha. C'est une autre chose. Donc, on a cette expression d'IELO sous forme de l'intégrale. Et par la suite, on a l'approximation dipolaire. On a développé. Ou là, on a l'ingénieur PM. On a l'ingénieur PM. L'électrostatique. Donc, il faut exprimer. Il faut exprimer. Le PM en fonction des paramètres et des problèmes. Ça va? Donc, 1, 2, 3, atteint l'expression d'IELO. Donc, par la suite, 1, 2, 4. 1, 2, 3, OK. 1, 2, justifié. OK. 1, 2, 2, atteint le DOP. Atteint le A. Atteint l'expression d'IELO. Définir la grandeur M0. OK, c'est très bien. On va définir. اللي هو المومون مانيتيك اللي دوينا عليه قبيله وعطى لينيتي ديالو عاد ندوزو ل 1 2 4 سي تري بيان اوكي اشنو غنجي نعملو دابا غنستعملو لابروكسيماسيون ديبولار دونك بي ام نجيو ل بي ام بعدا ايكال اكور بي ام بي ام ندير لا غولاسيون دو شال بي ام ايكال بي او بلوس او ام راكم عارفين بي او من بي حتى ل او شوف معايا مزيان
لو بوان بي ها هي لو بوان بي حتى الاو راه عكس او بي هي موان لو غايون بي سوفون او بي او او ام راه قلنا هي ار سوفون او ار هذا ديستانس هذه هي ار وهذا لونغل هذه راه هي تيتا صافا باينه هنايا دونك قلنا بي او راه عكس الاخر اللي هي موان بي سوفون او بي بلوس ار سوفون او ار دونك من هنا اون شارج لو بي ام ضروري خصني ندخل بي ام او كاري اللي غادي ندي بوليكتروستاتيك غادي يفهم هنايا غادي هنا بي او كاري بلوس ار او كاري موان دو بي ار فوا او بي سكالير او ار مهم دونك الا جينا نشوفو ركز معايا مزيان الله يرضي عليك بالنسبه لهنا بالنسبه للغوبير واش كتبان لكم ها او ار دونك انا جي نرسمها لكم هنايا الله يرضي عليكم حيت كي اللي كيتنسالو هاد الشيء هذا ما فيها باس نذكرو هاد الشيء كامل ها اكس ها ايكراك قلنا فوالا اون كوردوني سفيريك ها اللي عندنا هادي هي لو فيكتور او ار صافا هادي هي لو فيكتور او دو تيتا درنا البروجيكسيون هنايا جاتنا هادي فوالا هادي هي لونجل في هادي هي او في والفيكتور U اللي قلنا بحال O اون كوردوني سيلندريك هي هادي دونك لاحظ معايا U شوف U U راه كتنتمي لو بلون X أو Y بمعنى U راه عمودي على OZ بمعنى إلا اختارينا هاد لو بلون ركز معايا مزيان في هاد لو بلون اللي غنرسم هنايا إلا اختارينا هاد لو بلون هذا هاد لو بلون هذا اللي غادي لكم او زاد و يو راه متعامدين دونك غنجي نرسمهم هنايا لكم اشنا هي اللونجل بين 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 او ام بين او ار و او زاد هاد اللونجل هادي هي اللونجل هي اللونجل تيتا دونك هادي غتكون هي او ار وغتكون هاد اللونجل هي تيتا بمعنى او ار ايغال دوك هادشي درتو في لا ميكانيك دوك كنذكرو ب كوس تيتا سويفون دو دو زاد بلوس سينوس دو تيتا سويفون او داكشي باش قلت لي سيستم كوردوني راه مهمين بزاف دوك من لهنا الا قلنا او بي سكالير او ار ركزوا معايا مزيان او بي سكالير او ار شنو غتجينا او بي سكالير او ار اشنو غتجينا دونك غتبقى لهنا كوسينوس دو تيتا او زد اوكي او بي سي بون دونك او زد اللي عندنا هنايا اوكي او بي او بي بعدا كيفاش عامله نجي نشوفو من هنايا او بي ركز معايا مزيان دار بالك او بي سكالار او زد شوف او بي كيفاش عامله او بي راه كتنتمي لو بلون اكس او ايكغيك وزاد شوف كيف جايه وزاد راه عمودي عليها او بي بيربونديكولار على او زاد بمعنى او بي سكالير او زاد ايكال زيرو او بي سكالير او زاد ايكال زيرو تبقى لي غير سينوس دو تيتا او سكالير او بي سي تري بيان ايكال ا سينوس دو تيتا بين U و P شنو هي لونجل بين U و P ركز معايا ها U و P ها لا فيغور ها U ها U P بيناتهم الفا كوس الفا المنظم ديالهم راه واحد غتبقى لي سينوس دو تيتا فوا لو كوسينوس دو الفا سي تري بيان دونك نجي نعوض في ليكسبرسيون نعوض في ليكسبرسيون ديال بي ام او كاري بي ام او كاري قلنا عليه ايكالا ار او كاري بلوس لو بي او كاري موان دو بي ار لو برودوي سكالير عطانا هو سينوس دو تيتا فوا كوسينوس دو الفا كاين بزاف ديال لي ميثود باش نحسب البوتونسيال فيكتور اوكي مي غير هنايا فرض عليا هو هاد هاد لونغول هاد الشيء هذا سي بون غتلقى واحد لا سيونس في لا شين بيين ساينس كنت خدمت فيها بواحد لا ميثود اخر لي جو بونس حتى هي راه سامبل دونك دائما كنجي كنعمل بار او كاري كما شفتو في ديبو الكتروستاتيك نفس الفلسفه كتجينا موا بلوس موا 2BR 2B pardon 2B sinus de θ cos alpha divisé par R
plus b au carré sur r au carré. C'est très bien. Donc, par la suite, je vais vous dire, donc on cherche 1 sur pm. Comme toujours, on cherche 1 sur pm. Donc, pm est de la racine, r, facteur de 1, moins 2br, 2b, pardon, 2b, b au rayon, sinus theta, cos alpha, divisé par r, plus b au carré, sur r au carré, à la puissance 1/2. Donc, on cherche 1 sur pm, qui est égal à r moins 1, l'inverse, 1 moins 2b, le sinus de theta, cos alpha sur r, plus b au carré, r au carré, à la puissance moins 1/2. La chose qui est importante, ou la chose qui est importante, c'est le développement limité. Qu'est-ce qu'on demande après ? On demande le développement limité à l'ordre, donc le rayon, donc dl, ok, à l'ordre du premier ordre, en b sur r, d'aimer, b sur r. Donc on va négliger les termes en b sur r au carré ou la r3 ou la etc. devant b sur r. Donc là, les termes, on va négliger le terme. Plus l'approximation dipolaire, je parle de l'approximation dipolaire. D'aimer l'approximation dipolaire, les propriétés, les candars qui connaissent en un point M très. Ok. Très éloigné du dipôle, bimana R, que ce soit électrostatique ou la magnétique. R qui est bzaf ala B. Bimana B sur R, il est négligeable devant 1. On joue le hana, on 1 sur PM qui ratouli. On va négliger l'ordre 2. Donc R moins 1, facteur 1, moins 2, sinus de θ, cos alpha. Ok. Le terme, le hana, on B sur R. B sur R négligeable devant 1. Moins 1/2, ou quand il faut le développement limité. 1 plus x à la puissance alpha, alors presque dl1 est 1 plus alpha multiplié plus x, plus etc. Donc, il y a moins 1/2, on va le faire avec le moins, on va le faire plus. Moins 1/2 multiplié par l. Donc, 1 sur pm égale à r moins 1, facteur de 1, moins moins 1/2, le 2 va être multiplié par le 2, on va le faire plus. B de theta cos alpha divisé par R. Ça va? Un numéro en chat. C'est très bien. Donc, on vient de l'expression de la composante AFI. On va remplacer dans l'expression de AFI. H nous a dit Gina, on a appelé la composante AFI égale à mu 0 et 0 B sur 4 pi. Je n'ai pas l'expression de là. Donc, à chaque fois que nous avons fait, nous avons fait un petit peu de temps. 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 L'intégrale ديال d alpha cos alpha, ok, شوف معايا مزيان هنايا, عندنا d alpha cos alpha facteur 1 sur pm هذه كلها اللي غتجينا هنايا هاد r moins 1, r moins 1 راهي 1 sur r, donc r moins 1 راهي 1 sur r, donc غتبقى لي 1 sur r facteur de 1 fois l'intégrale من 0 ل 2 pi r, حيت l'intégration على alpha, donc d alpha cos alpha, غادي يبقى لي هاد لو terme. R moins 1, 1 sur R, il y a 1 sur R, 1 sur R, 1 sur R au carré. Donc, c'est l'intégrale, donc on dit que c'est plus B fois maintenant c'est sinus de theta, B sinus de theta, donc on a 1 sur PM, 1 sur PM, on a 1 sur PM. Donc, on a l'inacide plus B sinus de theta, 1 R moins 1, R, R au carré. L'intégration de 0 ou 2 pour qu'on ait l'alpha. Il y a un décret de cercle comme là, d alpha. Maintenant, ça, j'ai dit cos alpha en aïe, ou cos alpha en aïe. Donc, cos alpha au carré. C'est très bien. Ça, là, tu as l'intégrale de cos alpha ou moins une alpha. Le cos carré, tu as dit le cos de alpha égal. Tu as l'intégrale. Tu as la composante affine.
نورمالمون راه تبين لكم بلي ا في نو دي بون كو ار اي تيتا تلقى فيها هي ميزيغو فوا اي فوا لو بي او كاري فوا لو سينوس دو تيتا ديفيزي بار 4 ار او كاري. هاد الاكسبرسيون اللي غتلقى ابخي لانتيغراسيون لا كومبوزون ا في. دونك لاحظوا معايا واحد الملاحظه، قلنا بلي لو مومو مانيتيك ديبولار هاد الكروندور ام الكروندور سي اون بوز ام كما طلبنا في الاكسيرسيس هي اي فوا اس. اي فوا اس هي اي اس هي بي في لو غايون بي او كاري لا سيرفاس. دونك من لهنايا كما كتلاحظوا هاد اي فوا لو بي او كاري هاد اكسبرسيون اي بي او كاري اللي عندكم هنايا اي فوا بي او كاري ايغال كوا اي فوا بي او كاري ايغال لو مومون ديفيزي بار بي ويخرج لنا الاكسبرسيون ديال ا ام اون بوان ام ايغال ا ميزيرو هاد اي فوا بي او كاري نعوضو بام فوا لو سينوس دو تيتا ديفيزي بار 4 بي r au carré suivant le e phi. Ou m, comme on l'a dit, m représente le moment magnétique. L'unité de m, c'est l'unité de i, le courant i, l'ampère, la surface est le mètre au carré. C'est l'unité de l'eau. Entre crochets. C'est très bien. Donc, هذا concernant le potentiel vecteur. من بعد بطبيعة الحال غادي يطلب منا le champ magnétique. من بعد يطلب منا le champ magnétique. Bien sûr. Donc, voilà A et B. Calculer les composants. OK. من بعد قلنا justifie clairement que le champ B. OK. B scalaire F égale à 0. Et B. Il ne dépend que R et θ, c'est-à-dire la composante suivant F est nulle, mais on a de BR ou B de θ. Quelle est la relation entre A et B? On a B égale la rotation de A. Calcule le composant de B. OK. OK. On a montré que les expressions de A ou B établies dans la question 1, 2, 3 sont similaires à celles de V ou M. Il est dernier 1. 1. واحد لانالوجي سي تري بيان. لي لين ديال لو شون نتراسيو لا لين لاليور ديال لي لين ديال لو شون ومن بعد نكومباريو هاد لا توبوغرافي ديال دو شون مانيتيك مع توبوغرافي ديال الشون الكتروستاتيك سي تري بيان. دونك نجيو نجاوبو على هاد لا كاستيون هادو. دونك نكملو على لو شون مانيتيك. كاين واحد الملاحظة مهمة هنايا، سي كو لو مومون مانيتيك ام ايغال ام سويفون زد، وما تنساوش بلي إلا بغيت نكتبو اون فونكسيون ديال ار، ار فيكتور، اش نقول على ار فيكتور؟ هي او ام كيتيغال ار سويفون او دو ار، صافا؟ دونك هادي باغي نكتبها، كتب معايا مزيان، اللي هي ار فيكتور، اللي هي ار سويفون او دو ار. دونك الى لاحظت معايا الى جيت نشوف لو برودوي فيكتوريال، ركز معايا مزيان، لو برودوي فيكتوريال او زد برودوي فيكتوريال او ار او دو زد برودوي فيكتوريال او دو ار. دونك اشنو عندي هنايا؟ نرجع لا فيغور، ها لا فيغور اللي عملت لكم هنا، ها او زد برودوي فيكتوريال او دو ار. اوكي، هو المنظم ديال الاول. اوكي، هي المنظم الاولى في المنظم الثانيه، واحد في واحد سينوس ديال لونغ دو بيرجيمي ثلاثه بورتي بار لو فيكتور بيربونديكولار عليهم بجوج، هي هاد لو فيكتور او في. ركز معايا مزيان، هي لي بيربونديكولار على هاد جوج لي بيانتيون ثلاثه او في او زاد برودوي فيكتوريال او ار. سي بون، donc EZ produit vectoriel ER هي sinus de θ fois E de φ. donc كتلاحظ معايا هاد sinus de θ fois E de φ راه ما هو إلا EZ produit vectoriel ER. donc من لهنايا غتقول لي بلي لو A لا ميزيرو M sinus θ suivant E φ راه هو E de Z produit vectoriel E de R divisé par 4 pi R au carré.
هاد او دو ار ممكن تكتبها على شكل ار فيكتور ديفيزي بار ار. دونك ا ايغال ا ميزورو ام سوفون او دو زد راه هو ام فيكتور، ام سوفون او زد هو ام فيكتور، برودوي فيكتوريال او ار ممكن تكتبها على شكل ار فيكتور ديفيزي بار ار ار ار. دونك ار افيك ار او كاري اللي هي ار على بوشنس 3. دونك هاد الكالكول راه بسيط، دونك كاين هاد لافورم هذا ديال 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 البوتونسيال. دونك دونك هذا كيطلب منا بعض المرات. سي بون اوكي. دونك كاينين دي ميثود اخرين باش انكم تلقاو ليكسبريسيون ديالها. دونك نجيو دابا لو شو مانيتيك، لو بروفيل ديال لو شو مانيتيك. سي تري بيان. دونك 1 2 4 قلنا هذا الاخر، قلنا بلي توجور بلي بي ابارتيون بلون دونتي سيميتري. دونك بعدا بلي بي بلون دونتي سيميتري انه هو ام او ار او دو ثيتا او سي سي ان بلون دونتي سيميتري صافا. دونك بي ابارتيان هاد لو بلون توجور كوم بروبريتي، ولو شون الكتريك كينتمي لبلون سيميتري. دونك من لهنايا كتلاحظ بلي اشنو هو لاباز اللي عندي، لاباز اللي عندي هو او ار E de theta, E de phi, en coordonnées sphériques. Et là, quand B qui est mis le plan ER, E theta, elle passe par M, ça veut dire que B, elle est perpendiculaire à la E phi. Ça veut dire que B, maintenant, je compose en suivant E phi. B scalaire E phi, là, il y a B phi, qui me calcule BX, BY, BZ. B égale à 0. Ça, ça va? Donc, B de la composante BR ou B de B theta. كما درنا في الديبول الكتروستاتيك بلوس عاوتاني عندي لانفاريونس بار روتاسيون، بار روتاسيون دونغل في اوتور ديال لاكس او زد. سا فو دير بلي بي اون كي ديبون دو ار اي تيتا اي في نورمالمون ما كتعلقش بفي، نو ديبون كو دو ار اي تيتا. اي فينالمون غنكتبو بلي لو شون مانيتيك بي OK, B en un point M égale à BR qui dépend R et θ, elle est portée par ER, plus la composante B θ, elle dépend de R et θ, suivant E de θ, maintenant je la composante suivant φ. Ça va donc à la justification. Donc 1, 2, donc 1, 2, 6, je pense, ou là 1, 2, 5, ou là 1, 2, 6, donc 1, 2, 5, pardon. ما نقدرش نشوفو الترتيب ديال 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 لي كيستيون. لي كومبوزون ديال لو شو مانيتيك اللي هما بي ار و بي دو تيتا. دونك فوالا، دونك هنايا عندنا ا، قلنا بي ها لي كومبوزون ديالو، و ا راه عندو لا كومبوزون ا في، إل ديبون أوسي دو ار اي تيتا، إل بورتي بار او او في. صافا. دونك الروتاسيونيل ديال ا فهاد الحالة، الروتاسيونيل ديال ا فهاد الحالة كيفاش كيتكتب؟ روتاسيونيل دو ا، راه عطاك ليكسبغيسيون ديال الروتاسيونيل ديال ا اللي كيتكتب على شكل اوكي واحد لا كومبوزونت ا في وما كتعلق الا ار و تيتا. سافو دير لا ديريفي ديال ا في، سافو دير من لهنا نفتحو قوس، لا ديريفي ديال لا كومبوزونت ا في بارابور ا في راه ايكال ا زيرو. فاش تلقاها في الاخر راه عطيها لك في الاول ديال ليكزيرسيس، عطيك ليكسبرسيون ديال الروتاسيونيل. فاش غتحسب الروتاسيونيل غتبقى لك غير هاد لو تيرم، اليميني التيرم اللي هما ديريفي بارابور ا في اوكي، ولا اون بليس لا كومبوزونت هنايا ا ار ولا كومبوزونت ا تيتا ايكال ا زيرو. بمعنى هاد الروتاسيونيل اللي جيت تعوض غتبقى لك 1 سور ار سينوس تيتا لا ديريفي بارابور ا تيتا de quoi la composante a phi علاش la dérivée par rapport à theta حيت a phi كتعلق به a phi sinus de theta suivant e de r moins 1 sur r la dérivée par rapport à r de r multiplié fois a phi suivant e de theta. Donc égal à quoi rotationnel de a ou le b b au point m راه هو rotationnel de a. كتلاحظ باللي b علاش كيتكتب b la composante le suivant e de r هي br، هذه la composante br، هذه هي لا كومبوزونت بي ار سوفون او ار، وهذه بلو موان ديالها هي لا كومبوزونت بي دو تيتا سوفون او دو تيتا. دونك فينالمون فاش غادي تقبض افي هاد ليكسبرسيون ديال افي، هاد ليكسبرسيون ديال افي هاد ليكسبرسيون هذا
صافي ميجورو ان سينوس تيتا سو 4 بي ار او كاري هذه فيكتور يونيتير وتجي ديريفي بالنسبه ضربوا سينوس تيتا وديريفي بارابور ا تيتا وضربوا في ار وديريفي بارابور ا ار دونك من هنا بي ار ايغال 1 سور ار سينوس تيتا لا ديريفي بارابور ا تيتا ديال ا في ملتيبلي فوا سينوس دو تيتا صافي عاوتاني بي دو تيتا égale à moins 1 sur R. Maintenant, sachez que le moins, la dérivée par rapport à R, de R multiplié fois A de phi, qui est égal. Donc, on va trouver l'expression finale, qui est le champ magnétique, donc égale à mu 0 fois 2m cosinus de θ, c'est-à-dire sinus et A cosinus, divisé par 4pi R à la puissance 3. C'est qu'on a 1 sur R sinus de θ. Ça va? On a sinus de θ, maintenant, sachez. هنا عاوتاني عندنا هاد لو موان هادي غتجي لنا ميزيرو ام سينوس دو تيتا ديفيزي بار 4 بي ار على بوسونس 3 كاين اللي بكثر ما خدم لي ديبور كتلقى عارف لي زيكسبريسيون ديالها اوكي دونك من بعد طلب منا لانالوجي لانالوجي بين هاد بين هادو دونك ها فوالا ها لو بي لو شو مانيتيك بي سي بون ونجيو نشوفو هنايا ليكسبريسيون ديال لو شون إلكتروستاتيك لو شون إلكتروستاتيك اللي كنا لقينا المرة اللي فات باش تعقلو عليه باش نشوفو الأنالوجي ما بيناتهم دونك هادي الفورمول جلوبال باردون هذا البوتنسيال اللي هو بي زيرو كوس تيتا سور 4 بي إبسيلون زيرو إر أو كاري وهذا هو لو شون ها أو إر ها أو دو تيتا نشوفوا الانالوجي بين ديبو الكتروستاتيك لي زيكسبرسيون اللي خرجنا فيهم ولي زيكسبرسيون ديال pardon Voilà les expressions. Donc, là, il y a le dipôle électrostatique. Là, OK. Il a obtenu 1 sur 4 pi epsilon 0. Ma, mu 0 sur 4 pi. Au P0, le moment manique, le moment P0, le moment dipolaire. OK. Le moment. Dipolaire, mais le moment magnétique, le M ou la M0. Il y a les deux expressions liées. Comme à l'expression liée, donc on a mu 0 sur 4 pi, P0 sur 4 pi, epsilon 0. On a le cosinus de θ, on a le cosinus de θ, cos θ, on a cos θ, on a R3, R3. OK. On a un autre baki, on a. OK, donc les expressions de A ou B, les binômes sont similaires à celles du dipôle ou là, dipôle électrostatique ou dipôle magnétique. Donc des expressions, les expressions de A et B, OK, les binômes de la partie 2, établis à la partie 2, sont similaires qui tiennent à celle de le potentiel électrostatique, du dépôt électrostatique et OK donc et le champ électrostatique. Donc si on fait un changement, un petit changement. C'est très bien. Donc, on va une bataille maintenant pour la question qui m'a fait la Les lignes de champ 1, 2, 8. Lignes de champ. Il y a le même
دونك دائما لي ندير لو شون حين تيكون فيه لا كوب بي كيكون باراليل على هاد اللين هذا، بمعنى نطلقوا من دي او ام برودوي بي ايغال ا زيرو باراليل سا في دير برودوي فيكتوريال ايغال ا زيرو امبليك دي او ام. دونك هنا دي ار ار دي دو تيتا، عندنا هنا بي ار بي تيتا ايغال ا زيرو. دونك اتخرج لك كما قبيلك دي ار ديفيزي بار بي ار ايغال ار دي دو تيتا فوا بي تيتا، غتعوض ب بي دو تيتا و بي ار لي زيكسبرسيون ديالهم، غتلقى ار ايغال سي فوا سينوس دو تيتا او كاري، هذا هو ار دو تيتا. صافا هاد لا كونستونت سي نقدر نسميوها هي ار زيرو سينوس تيتا او كاري، هادو هما لي لين ديال لو شون. بالنسبة لاليوغ ديالهم باش نكومباريوهم مع الاخر، صافا دونك لاليوغ فاليور دي لين دو شون، هذا هو اخر كيستيون. اوكي نكومباريو مع ديال لي دو شون الكتروستاتيك. دونك هنا ضروري غادي نعطيك واحد الطابلو ار اون فونكسيون ديال تيتا كيف تيتا، صافا دونك فوالا قلت لكم لو طابلو اللي غادي نديرو. دونك الا كان تيتا ايكال زيرو صافا تيتا ايكال زيرو اشنو غادي يكون عندنا؟ دونك هاد ليكواسيون ديال ليكواسيون او ليني دو شون بوغ ان ديبول مانيتيك، الا كان تيتا ايكال زيرو سينوس زيرو ايكال زيرو. اوكي الا كانت بي سور 6 سينوس دو بي سور 6 ان دومي سينوس ان دومي ان دومي او كاري ان سور 4 اكسيتيرا، وكنعمرو هاد لو طابلو هذا. دونك بيان سور زد ايغال ار كوس تيتا، العلاقه بين زد ايغال ار كوس تيتا سي بون. دونك تيتا هي لونغل اونتر ار اي لاكس سي اللي بنينا عليها قبيله، وغادي نجيو غادي نتراسيو هاد لي بوان ان باغ اكزومبل. هنايا الا كانت دونك هاد لونغل تيتا هي بين زد و او ام صافا، الا كانت هاد لونغل هادي ايغال بي سور 6 باغ اكزومبل ايغال بي سور 6 فهاد لو بوان هادي اللي قدامكم بي سور 6 هي كانت فهاد لونغل هادي بي سور باردون كانت فهاد لونغل فهاد هادي اللي ايغال بي سور 6 بي سور 6 غادي نجي ار لو رايون ار غادي ياخد ار 0 سور 4 افيك ار 0 كوريسبون ا كوا ار 0 هو هذا هو لو ار 0 صافا ار 0 كوريسبون ا كوا ركز معايا مزيان R0 من لهنايا تيتا باردون تيتا ايغال بي سور R ايغال R0 نطلق من R0 هو الاول صافا. دونك هاد لو بوان هادي M و تيتا ايغال بي سور 2 لو R كياخد R0 سي بون، هادي لا فالو R0. الا كانت تيتا ايغال بي سور 3 نبداو بي سور 3 هي قدامكم، هادي هي لونغل بي سور 3 من لهنا من زاد حتى لو بوان ام، هاد لو بوان ام بهاد الحاله هي بي سور 3 صافا، من لهنا حتى لهنا هي بي سور 3. اشنو غادي تعمل؟ غادي تاخد ار تاخد لو غايون ار غادي ياخد ار 0 سور 4 غادي ياخد الربع ار 0 سور 4 من لهنا لهنا ايكال ار 0 سور 4 عاوتاني. دونك بي سور 3 باردون باردون بي سور 3 باردون ايكال 3 ار 0 سور 4 3 ار 0 سور 4 صافا 3 سور 4. إلا كانت M إلا كانت تيتا كتاخد بي سور 4 بي سور 4 هي بي سور 4 قدامكم لونغل بي سور 4 من لهنا حتى لهنا بي سور 4 أشنو غتكون عندنا لو غايون R غادي ياخد R0 سور 2 هنا نص نص ديال هذا ديال هذا هذا هو R0 وكذلك غترسم لي بوان ديالك وغادي ديكري هاد لا كورب هذا اللي هما لي ليني ديال لو شون. وبالنسبه للين ديال لو شون خصنا ديرو مارك باش نكومباريو مع لو شون الكتروستاتيك اللي دوينا عليه. قلنا بلا اون ليني دو شون اون ليني دو شون اوكي دو بي ديال لو شون مانيتيك دو بي اوكي عكس الالكتروستاتيك اون ليني فيرمي. دونك الالكتروستاتيك قلنا ما كيكونش فيرمي، علاش هاد المرة لا جوستيفيكاسيون؟ حيت قلنا ودي اسيدي بلي لو شو مانيتيك بي اي ا سيركولاسيون نون كونسيرفاتيف، عكس عكس الاخر عكس عكس
ديبول الكتروستاتيك. دونك الا شفتو في الديبول الكتروستاتيك اشنو كنا قلنا في الديبول الكتروستاتيك؟ في الديبول الكتروستاتيك دوينا على درنا دي رومارك ابروبو لهاد لي ديال لو شون، قلنا اون لين دو شون ني جامي فيرمي، لين دو او ديفيرج من البلوس الشارج بلوس الشارج موا دابون. دونك الكومباريزون هو هنا لا لين كيكون ني جامي فيرمي او ا سيركولاسيون كونسيرفاتيف، لو شون مانيتيك لين ديالو تيكون فيرمي باسكو بي اي ا سيركولاسيون نون كونسيرفاتيف. سا فا. دونك كونسيرنون هادشي هو هذا هو لا ريبونس لي ديال لا كيستيون لي طلبنا. سا بون كنبقاو نرسم سي تري بيان. وما ننساش تزيدو تخدمو، تزيدو تخدمو بالنسبة للديبول مانيتيك، تخدمو لاكسيون دان شون مانيتيك اوكي اكستيريور، قلبوا عليها بي زيرو ولا بي اكستيريور يونيفورم، وتخدمو حتى لينيرجي مانيتيك لينيرجي بوتنسيال باردون اللي هي لينيرجي بوتنسيال كتساوي موان لو مومون مانيتيك سكالير بي. صافا وتخدمو دي زيكزيرسيس على هاد الشيء هذا، ولا بارتي ديال لو كور ديالو حتى هي راه كتحط بزاف. دونك ان شاء الله في لا سيونس الجايه اللي هي لا بارتي 3 اون فا اتاكي هاد لا بارتي ديال الريجيم فاريابل دي بول الكتريك اوسيلون. دونك حاولوا انكم تعاودوا تخدموها. فوالا هو لينونسي ديال لو كونكور، لينونسي ديال لو كونكور اوكي. دونك مازال لنا هادي دي بول الكتريك اوسيلون خدموها حتى هو راه فاهم يدار هاد لابارتي هادي فيها شي شويه على لا اوكي. لو فيكتور دو بوينتين دونك هنا دخلنا شي شويه في لابليكاسيون ديال لي زيكواسيون دو ماكسويل اوكي. دي بول مانيتيك اوسيلون دونك هاد البروبليم هذا مهم بزاف، عاد ندخلو في واحد لا كومباريزون، عاد ندوزو لغيفليكسيون دي زوند الكترومانيتيك سور ان كوندكتور بارفي. دونك هذا بروبليم مزيان، دونك اللي باغي بريباري مزيان في لابارتي ديال الكترومانيتيزم في ميد. وكما قلت حاولوا انكم تدخلوا لو سيت bien5.org او ان نيميرو دو سيرفيس. بون كوراج.